جیکوں فاقہ مستی دی لوڑ پووے، جیندا مقلد ݙسݨ دے کیتے خدا پرستی دی لوڑ پووے، جیندا مقلد ݙسݨ دے کیتے خدا پرستی دی لوڑ پووے، اوں پاک ہستی دی شان کیویں ݙسیساں مومن، او جیندے ادنیٰ غلام کیتے علی دی ہستی دی لوڑ پووے۔ اور ݙوہڑا عرض کردا پیاں پچھلے دوستاں کوں نال رلاوݨ واسطے، عقیدت دی حاضری ہو ڳئی کہ تیکوں اڄ کل شوق ہن یاریاں دے، ڄݨ جتھ جتھ ملدیں ڄاݨدا میں۔ تیکوں اڄ کل شوق ہن یاریاں دے، ڄݨ جتھ جتھ ملدیں ڄاݨدا میں۔ جیڑھی سیٹی تے ساہ نئیں گھندا، جیڑھی چوک تے ہلدیں ڄاݨدا میں۔ اساں بھولے ہیں پر پاڳل نئیں، جئیں ٹھاٹھ تے ٹھلدیں ڄاݨدا میں۔ میکوں مومن کھل کھل نہ وندلا، جیڑھی ڳالھ تے کھلدیں ڄاݨدا میں۔ اور تیݙی ڳل ڳل کل اچ ڳل ڳئی اے، ساݙی سرت اچ کل دی ڳل نئیں آئی۔ اڄ کل آہدیں کل کل ہوندے، کل ݙیوݨ پل دا پل نئیں آئی۔ ساکوں بھال کلہوکی کل دی ہئی، تیݙے میل دی کل اڄ ول نئیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳن، تیݙی کل نئیں آئی۔ تیݙی مومن کل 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 دے وچ ساݙے کل تھی ڳن، تیݙی کل نئیں آئی۔ اور ݙوہڑا خلیل دی نذر کریندا پیاں، اساں مست ہیں موج دی مستی وچ، مر پئی مستی نئیں چھٹدی۔ نئیں چھٹدا مست مزاج اپݨا، کہیں حیلے ہستی نئیں چھٹدی۔ ہے عادت سر تئیں نال ساݙے، ہے تخت یا پستی نئیں چھٹدی۔ چھٹ ویسی دنیا پر مومن ساتھوں حسن پرستی نئیں چھٹدی۔ جیڑھے توں نئیں چھٹدی او تاڑی مرے، چھٹ ویسی دنیا پر مومن ساتھوں حسن پرستی نئیں چھٹدی۔ اور منہ مال دے ٻاکروال دو ہن، توڑے چھم چھم بدلا وسا ہے۔ تیݙے ہتھ دی سک اے سوٹی کوں، لا پیروں تھلک رسا ہے۔ ہے پیل دی کئو ہر کڑکی وچ، ہر گھنگرو ڳل بے چسا ہے۔ جیڑھے نلکے تے کل مال پلائی، او نلکا وت اڄ تسا ہے۔ جیڑھے نلکے تے کل مال پلائی، او نلکا وت اڄ تسا ہے۔ اور ہیں موکھ اچ مکدے، مکھ دی نک تیݙے وال دے ول تے وکدے ہیں۔ تیݙے پیر تے بوسے چھاپ کھڑوں، تیݙی سیندھ سنواروں سکدے ہیں۔ تیݙے جوڑ یا لوڑ دے نہ مومن، تیݙی جتیاں چاوݨ نکدے ہیں۔ نویں یار بݨیندا نوکر رکھ، تیݙے مال دے چھیڑو ٹکدے۔ نویں یار بݨیندا نوکر رکھ، تیݙے مال دے چھیڑو ٹکدے ہیں۔ اور تیݙی سوچ کوں ہر کوئی سچ آہدے، تیݙی سوچ دے سید سٻالے ہن۔ عمران خان دی نذر کرݨے پئے جاوید راز صاحب۔ تیݙی سوچ کوں ہر کوئی سچ آہدے، تیݙی سوچ دے سید سٻالے ہن۔ ساݙے سچ وی کوڑ دی قسمت ہے، تیݙے کوڑ دے کاݨ حوالے ہن۔ تے ہر عیب میں اپݨے ذمے لائے، ساݙے سید جو عیباں والے ہن۔ توں مومن وقت دا شاہ جو ہئیں، تیکوں بھولا دے کاں کالے ہن۔ توں مومن وقت دا شاہ جو ہئیں، تیکوں کون آہدے کاں کالے ہن۔ اور اوندے من دے وچ کوئی ڳالھ تے ہے، ملک اکرام اسد صاحب دا حکم تے میں ݙوہڑا پڑھدا پیاں، اوندے من دے وچ کوئی ڳالھ تے ہے، نہ تاں ہاسے لک لک کیوں ݙیہدے، کیوں لک لک ݙیہدے، نیر ساݙے اکھ آسے لک لک کیوں ݙیہدے، جݙاں نہ کیتس خیرات کیتے ول کاسے لک لک کیوں ݙیہدے، جیڑھا مومن یاری نئیں لیندا ساݙے پاسے لک لک کیوں ݙیہدے۔ جیڑھا مومن یاری نئیں لیندا، ساݙے پاسے لک لک کیوں ݙیہدے؟ اور پڑ لڳسن پل تے محشر وچ، میں مار کے تسبیح توں ہوسوں۔ ہر ہیر دے ہار اچ ہسدے ہوئے، ہر حور دے کاݨ وضو ہوسوں۔ اور لب لیلیٰ تے روح رانجھݨ وچ، بݨ ورد سخی ہو ہو ہوسوں۔ ایݙوں مومن کل کائنات ہوسی، اوݙوں میں تے مجنوں ݙو ہوسوں۔ اور چٹیاں زلفاں، جھکیاں پلکاں، ٻڈھڑا چیتا، کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے، کچے منہ دی ٹیکی لڳ کے، جھک کے ݙٹھم، رتی اکھ اچ، پیلی شرٹ اچ، ماضی ذہن کوں ملدا ٻیٹھے، کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ چٹیاں زلفاں، جھکیاں پلکاں، ٻڈھڑا چیتا، کمبدے کمبدے ہتھاں دے وچ تتی تتی ساوی چاہ دی پیالی نپ کے، کچے منہ دی ٹیکی لڳ کے، جھک کے ݙٹھم رتی اکھ اچ، پیلی شرٹ اچ ماضی ذہن کوں ملدا ٻیٹھے۔ کالج دی کنٹین تے ٻہہ کے میݙا بچپن کھلدا ٻیٹھے۔ نیلا بوچھݨ ݙیکھ کے ساوی چاہ دی لمبی سرکی بھر کے غالب دا دیوان کھلیندے، وت ٹھپ ݙیندے۔ ڈن ہل سگریٹ دا ہک لمبا سوٹا لا کے دھواں وا اچ لوڑ چھڑیندے، کئی کئی واری کنگھا ݙیندے۔ نیلا بوچھݨ تھوڑا گیٹ توں ٻاہر تھیندے، بچپن اپݨے سر دے وچ ہک چاٹ مریندے، ہکل ݙیندے۔ چیتے رلدے ملدے ویندن، ذہن کوں آل بھنوالی ݙیویں، چاچا مٹھو وئی چاہ دی پیالی ݙیویں۔ اور میرے پہلے شاعر، تہاݙی بھرپور تاڑیاں دے وچ ہک دفعہ۔ دے دھڑ لڳسن، کݙی اے یاداں، کݙی او یاداں، تیری تانگھ دے قصے چھڑ لڳسن۔ اور ہک ڳل بھلساں، ٻئی یاد آسی، ایویں کھاتے کئی وڑ جڑ لڳسن۔ جیڑھی عادت پائی ای ہوٹھاں نوں، ہݨ سگریٹ تے سارے پڑ لڳسن۔ دل ریس کریسی روسے دی، آ ہاں تئیں مونجھ دے دھڑ لڳسن۔ کݙی اے یاداں، کݙی او یاداں، تیری تانگھ دے قصے چھڑ لڳسن۔ اور ہک ڳل بھلساں، ٻئی یاد آسی، ایویں کھاتے کئی وڑ جڑ لڳسن۔ جیڑھی عادت پائی ای ہوٹھاں نوں، ہݨ سگریٹ تے سارے پڑ لڳسن۔ اور یعقوب دی چاہ ہئی چولے تائیں، میݙی سک دا آپ سماوݨ کر۔ یعقوب دی چاہ ہئی چولے تائیں، میݙی سک دا آپ سماوݨ کر۔ میݙا عشق اے ظرف زلیخا دا، یعقوب دے بھول بھلاوݨ کر۔ اور میݙا یوسف قحط کرید سٹے، کوئی خواب سݨا یا ساوݨ کر۔ ݙکھ اکھ دا ودھ ڳئی چولے تھوں، جے آ سڳدیں تاں آوݨ کر۔ یعقوب دی چاہ ہئی چولے تائیں، میݙی سک دا آپ سماوݨ کر۔ میݙا عشق اے ظرف زلیخا دا، یعقوب دے بھول بھلاوݨ کر۔ اور میݙا یوسف قحط کرید سٹے، کوئی خواب سݨا یا ساوݨ کر۔ ݙکھ اکھ دا ودھ ڳئی چولے توں، جے آ سڳدیں تاں آوݨ کر۔ اور جیویں اجڑے ملک دی ملکہ کوئی آ سڑی ہوئی سیج تے کھڑدی ہے، یا در تائیں آݨ دیہاتݨ کوئی دھی بنری ٹور کے رڑدی ہے، ایویں تانگھ طلب دے تعزیے چا نت آݨ جلوس اچ وڑدی ہے۔ اساں مومن گنگے ٻاتے ہیں، تیݙی مونجھ مشاعرے پڑھدی ہے۔ اساں مومن گنگے ٻاتے ہیں، تیݙی مونجھ مشاعرے پڑھدی ہے۔ استاد خلیل صاحب دی نذر کریندا پیاں، ݙوہڑا ولا پڑھدا پیاں، تاڑی میں جیویں چاہنا ہم تساں اونج نہیں ماری۔ جیویں اجڑے ملک دی ملکہ کوئی آ سڑی ہوئی سیج تے کھڑدی ہے، یا در تئیں آݨ دیہاتݨ کوئی دھی بنری ٹور کے رڑدی ہے، ایویں تانگھ طلب دے تعزیے چا نت آݨ جلوس اچ وڑدی ہے۔ اساں مومن گنگے ٻاتے ہیں، تیݙی مونجھ مشاعرے پڑھدی ہے۔ اور ساکوں پار دے پاݨی نئیں پکرے، تہوں تپدے تھل دی تس اچ ہیں، وݙی چس اچ ہیں۔ ساکوں پار دے پاݨی نئیں پکرے، تہوں تپدے تھل دی تس اچ ہیں، وݙی چس اچ ہیں۔ ہݨ ہیلک ہن ہاں حسناں دے، ہݨ ہر ویلے ہک رس اچ ہیں، وݙی چس اچ ہیں۔ تے جݙاں آ ڳئے ہیں اوقات دے وچ، رڳ رڳ اچ ہیں، نس نس اچ ہیں، وݙی چس اچ ہیں۔ ہر یار توں مومن رڄ پُڄ کے، اڄ کل اپݨی پچھ ݙس اچ ہیں، وݙی چس اچ ہیں۔ اور جیندی چنی چندر چھپا چھوڑے، جیندے ہتھ تقدیر لکھی ڳئی ہے، جیندے در دی دید کریندے ہوئے میݙی مونجھ دی انگل کپی ڳئی ہے، جیندی ہنجوں بھا کوں بھن چھوڑے، جیندے پیریں خلد مدھی ڳئی ہے، اوندا مومن پیر زمین تے آئے، میݙے ہوٹھ دی لیک چھپی ڳئی ہے۔ اور ہک نظم پڑھدا پیاں کہ اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماں کوں سینے لیندا ڄل، اڄ کالج کے شے پڑھ آیا ہیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ ارشد بلوچ صاحب دی نذر۔ جی میں ضرور سݨویساں۔ اتھ رکھ چا بستہ پیڑھی تے، آ ماں کوں سینے لیندا ڄل، اڄ کالج کے شے پڑھ آیا ہیں، میکوں سارے حال سݨیندا ڄل۔ ہک دھی کوں بھیجس لسی دو، ٻئی دھی کوں آکھس پکھا جھل۔ منہ چم کے آکھس ٻچڑے دا، شالا امڑی گھولی تھی پووی، تیݙے وال توں جند قربان کراں۔ میݙا پہلے وی دل آہدا ہئی، تیں اڄ کوئی کرݨی کیتی اے، تیݙے سکے ہوٹھ ݙسیندے ہن، تیں وت اڄ سگریٹ پیتی اے۔ اڳلے شاعر کوں دعوت اسٹیج ݙیندا پیاں، اوندے بعد میں۔ کݙی ٹور دے مور وی چور ہوسن، لب لال سنگھار کے ٹرݨا۔ کݙی ٹردیں والاں چ ہتھ مارݨ، کݙی وال سنگھار کے ٹرݨا۔ اور ݙو تکمے کھول کے سینے دے، ہر سینہ ٹھار کے ٹرݨا۔ کئی سجدے مومن سنڄ کر ڳئے، تیݙا ٻاہیں مار کے ٹرݨا۔ حسن وجہ ہے دنیا دی تخلیق دی۔ تاڑی سݨو، میں نظم سݨایا۔ حسن وجہ ہے دنیا دے تخلیق دی، حسن خالق کے خود حسن تاݨا کھڑے۔ نظم وچ اگر کوئی گستاخی، کمی بیشی کتھائیں نظر آوے تے اگنور کریسو، شاعر سمجھ کے، کیونکہ شاعر کجھ ٻئے موڈ اور ٻئے مزاج دے لوگ ہوندن۔ حسن وجہ ہے دنیا دے تخلیق دی، حسن خالق کے خود حسن تاݨا کھڑے۔ حسن دھرتی دا ساہ، حسن دنیا دا روح، حسن ہے تاں زمانہ ٹکاݨا کھڑے۔ کھیݙ ساری حسن دا کھݙوݨا بݨے، حسن کن دے کرشمے دا ڳہݨا کھڑے۔ حسن ہر میلے پردے چ پوشیدہ کھڑے، حسن ہر ݙیدھی اکھ اچ سماݨا کھڑے۔ کھیݙ ساری حسن دا کھݙوݨا بݨے، حسن کن دے کرشمے دا ڳہݨا کھڑے۔ حسن نبیاں کوں ماتم کرا ݙیندا ہے، کہیں زلیخا کوں مستی دے مہݨے نہ ݙے۔ اپݨی سوچاں کنوں میلے پردے ہٹا، میکوں حسن پرستی دے مہݨے نہ ݙے۔ حسن وجہ ہے دنیا دے تخلیق دی، حسن خالق کے خود حسن تاݨا کھڑے۔ حسن دھرتی دا ساہ، حسن دنیا دا روح، حسن ہے تاں زمانہ ٹکاݨا کھڑے۔ حسن ہر میلے پردے چ پوشیدہ کھڑے، حسن ہر ݙیدھی اکھ اچ سماݨا کھڑے۔ کھیݙ ساری حسن دا کھݙوݨا بݨے، حسن کن دے کرشمے دا ڳہݨا کھڑے۔ حسن نبیاں کوں ماتم کرا ݙیندا ہے، کہیں زلیخا کوں مستی دے مہݨے نہ ݙے۔ اپݨی سوچاں کنوں میلے پردے ہٹا، میکوں حسن پرستی دے مہݨے نہ ݙے۔ میکوں حسن پرستی دے مہݨے نہ ݙے۔ حسن تاریں دے وچ، آبشاریں دے وچ، حسن دھمدی تے چڑیاں دی چہکار وچ۔ حسن پتراں تے سمدے ہوئے قطراں دے وچ، حسن پھلاں تے پھٹدی ہوئی مہکار وچ۔ حسن محسوس ہے، حسن احساس ہے، حسن در اصل اندر دے اظہار وچ۔ حسن ہر جنس دا اوندے متضاد وچ، حسن دنیا دا تریمت تے مسکار وچ۔ نہ تاں یوسف ہے کوئی، نہ ہے مادھو کوئی، جیڑھا دلدار ہے اوہو سردار ہے۔ اوویں دنیا تاں سوہݨی ہے ساری، مگر پوری دنیا توں سوہݨا صرف یار ہے۔ نہ تاں یوسف ہے کوئی، نہ ہے مادھو کوئی، جیڑھا دلدار، جیکوں مادھو دا پتہ کونی، او تاڑی اکا نہ مریسی۔ نہ تاں یوسف ہے کوئی، نہ ہے مادھو کوئی، جیڑھا دلدار ہے اوہو سردار ہے۔ اوویں دنیا تاں سوہݨی ہے ساری، مگر پوری دنیا توں سوہݨا صرف یار ہے۔ اور حسن حوا دے آدم کوں ماتم کرائے، حسن یعقوب کوں رت رویندا ریہے۔ حسن حوا دے آدم کوں ماتم کرائے، حسن یعقوب کوں رت رویندا ریہے۔ حسن موسیٰ کوں جلوے جھلکدا ݙسے، حسن کربل چ کمراں نویندا ریہے۔ حسن گھنگرو پوائے، حسن منجھیں چرائے، حسن مجنوں توں کتے چمیندا ریہے۔ حسن حوا دے آدم کوں ماتم کرائے، حسن یعقوب کوں رت رویندا ریہے۔ حسن موسیٰ کوں جلوے جھلکدا ݙسے، حسن کربل چ کمراں نویندا ریہے۔ حسن گھنگرو پوائے، حسن منجھیں چرائے، حسن مجنوں توں کتے چمیندا ریہے۔ اور مصرعے لکھیا ہے، کئی دفعہ رلدے ہوئے عام بندے کنوں حسن مومن مولائی بݨیندا ریہے۔ کئی دفعہ رلدے ہوئے عام بندے کنوں حسن مومن مولائی بݨیندا ریہے۔ میں دلیل ݙینا کیویں، حسن کوئے نی تاں خواجے دی ڄٹی کیہیں۔ اوکھی عمر اچ نبیاں دے ہاسے کیہیں۔ حسن بن جے بشر دے گزارے ہوندے، حور و غلمان دے وت دلاسے کیہیں۔ حسن بن جے بشر دے گزارے ہوندے، حور و غلمان دے وت دلاسے کیہیں۔ اور ٻیا کوئی تاڑی مارے نہ مارے، جیڑھے چٹیاں ݙاڑھیاں آلے ٻیٹھن، انہاں دی تاڑی منگدا پیاں۔ دین و دنیا دے مرݨے تے جبریل ہائی، وت کیوں عرشاں تے کلہا سݙیندا ریہے۔ دین و دنیا دے مرݨے تے جبریل ہائی، وت کیوں عرشاں تے کلہا سݙیندا ریہے۔ جیندے چہرے کوں چانݨ سݙیندا ریہے، جیندے زلفاں دی قسماں وچیندا ریہے۔ او جو آہدے جو شہ رگ توں نیڑے کھڑاں، وت کیوں نیڑے توں نیڑے کریندا ریہے۔ او جو آہدے جو شہ رگ توں نیڑے کھڑاں، وت کیوں نیڑے توں نیڑے کریندا ریہے۔ اے آیاتاں دے سکدے ݙسیندے کھڑن، کوئی سڄݨ نال رک رک الیندا ریہے۔ اے آیاتاں دے ڳالھ سڳدے ݙسیندے کھڑن، کوئی سڄݨ نال رک رک ڳلھیندا ریہے۔ اوں جو یاری دی خاطر زمانہ بݨائے، کیا او نعوذ باللہ خطا کر ڳئے؟ جے حسن کوں پجارݨ گناہ ہے اگر، وت تاں پہلا گناہ ہی خدا کر ڳئے۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ تہاݙی بھرپور تاڑیاں دے وچ بغیر کہیں تعارف اور تبصرے دے جناب ݙوہڑے سݨݨ دے موڈ وچ ٻیٹھے۔ اچھا، ݙیکھا ہک تاڑی ہے جی سݨاؤ، اس راہ والے ادھ وچ فاصلہ ݙیکھا، لمے زیادہ مریندن جی۔ ساکوں ڈھیر جنون ہن جنت دے، راہ رول کے ریت اچ رہ ڳئے ہیں۔ کݙی پیر دے پیر اچ پوندے رہے، کݙی کہیں دے گیت اچ رہ ڳئے ہیں۔ اور ہتھ حمد دی تسبیح تک رہ ڳئے، ہو ہو دی پیت اچ رہ ڳئے ہیں۔ اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے ہیں۔ ساکوں ڈھیر جنون ہن جنت دے، راہ رول کے ریت اچ رہ ڳئے ہیں۔ کݙی پیر دے پیر اچ پوندے رہے، کݙی کہیں دے گیت اچ رہ ڳئے ہیں۔ اور ہتھ حمد دی تسبیح تک رہ ڳئے، ہو ہو دی پیت اچ رہ ڳئے ہیں۔ اوکوں مومن راہ تے رب مل ڳئے، اساں مفت مسیت اچ رہ ڳئے ہیں۔ اور تیݙا خیال جو آئے بت وسما ڳئے، جیویں جسم دی لوں لوں مر ڳئی اے۔ لب کھلدے مومن چپ تھی ڳئے، جیویں لیلیٰ خواب اچ ݙر ڳئی اے۔ اور کہیں تانگھ دی ناگن ݙنگ کیتے، جیڑھی تن من زخمی کر ڳئی اے۔ تیݙے فوٹو ݙیہدے سگریٹ وچ میݙی چاہ دی پیالی ٹھر ڳئی اے۔ تیݙے فوٹو ݙیہدے سگریٹ وچ، جنہاں دے جدت نال واسطے او تاڑی مارن ہک۔ تیݙا خیال جو آئے بت وسما ڳئے، جیویں جسم دی لوں لوں مر ڳئی اے۔ لب کھلدے مومن چپ تھی ڳئے، جیویں لیلیٰ خواب اچ ݙر ڳئی اے۔ کہیں تانگھ دی ناگن ݙنگ کیتے، جیڑھی تن من زخمی کر ڳئی اے۔ تیݙے فوٹو ݙیہدے سگریٹ وچ میݙی چاہ دی پیالی ٹھر ڳئی اے۔ اور تس تݨیاں تروڑ پئی تݨدی ہے، نئیں رہ ڳئی سرت سماوݨ دی۔ سک سینہ ساڑ سواہ کیتے، تݙ ترٹ ڳئی پیاس پچاوݨ دی۔ اور تیݙا حسن حواس تے حاوی ہے، نئیں اوسط آپ اچ رہوݨ دی۔ میݙے وس ہوندا میں کھا ویندا، تیݙے ہوڑ جو شے نئیں کھاوݨ دی۔ میݙے وس ہوندا میں کھا ویندا، تیݙے ہوڑ جو شے نئیں کھاوݨ دی۔ اور ٻٹ پئے ڳئے بت دے برتن، مہربانی تابعدار، ہک دفعہ تاڑی مارو میں ݙوہڑا مکے۔ تس تݨیاں تروڑ پئی تݨدی ہے، نئیں رہ ڳئی سرت سماوݨ دی۔ سک سینہ ساڑ سواہ کیتے، تݙ ترٹ ڳئی پیاس پچاوݨ دی۔ اور تیݙا حسن حواس تے حاوی ہے، نئیں اوسط آپ اچ رہوݨ دی۔ میݙے وس ہوندا میں کھا ویندا، تیݙے ہوڑ جو شے نئیں کھاوݨ دی۔ اور ٻٹ پئے ڳئے بت دے برتن وچ، ساہ سک تے سک سک ٻٹ تھی ڳئے۔ لٹ پئے ڳئی شوق دے شہر دے وچ، ہر شوق شگن لٹ پٹ تھی ڳئے۔ اور کچ کوڑ کرور دا دل دڑکچ ترٹ پھٹ کے آخر کٹ تھی ڳئے۔ اڄاں مومن بچپن باقی ہئی، ساݙے نال ٻڈھیپا جٹ تھی ڳئے۔ اڄاں مومن بچپن باقی ہئی، ساݙے نال ٻڈھیپا جٹ تھی ڳئے۔ اور ݙوہڑا تہاݙی نظر، جے نہ بھاندا اݨ بھاندا کر، اݨ بھاندی شے در کیوں ݙیہدن؟ جے نہ بھاندا اݨ بھاندا کر، اݨ بھاندی شے در کیوں ݙیہدن؟ کیوں پل پل ݙیہدن ہر شے در، ول ول ہک ٻئے در کیوں ݙیہدن؟ اور دل آہدے ڳالھ کوئی باقی ہے، نہ تاں سنگ ترٹ ڳئے در کیوں ݙیہدن؟ جے رس ڳئیں مومن ڳالھ ݙسا، تیݙے فوٹو میں در کیوں ݙیہدن؟ جے رس ڳئیں مومن ڳالھ ݙسا، تیݙے فوٹو میں در کیوں ݙیہدن؟ اور تیݙی جھمدی والی، تیݙے لب دی لالی، تیݙی زلف کالی، تیݙی چال چالی، ازل توں نرالی۔ اٻالھی اٻالھی ایویں میں موالی دی ہے کھل سنبھالی، جیویں کوئی خیالی دھمالی مریندے اخیری بھنوالی۔ تیݙی جھمدی والی، تیݙے لب دی لالی، تیݙی زلف کالی، تیݙی چال چالی، ازل توں نرالی۔ اٻالھی اٻالھی ایویں میں موالی دی ہے کھل سنبھالی، جیویں کوئی خیالی دھمالی مریندے اخیری بھنوالی۔ تیݙی ونگ دے رنگاں کوں پینگھاں توں منگاں، تیݙی نرم انگلی میݙے ہاں دی سنگلی، تیݙی پیل چھݨکے ہلن ہاں دے مݨکے، تیݙا کھلا سینہ نچ۔ کیا بات۔ تیݙی ونگ دے رنگاں کوں پینگھاں توں منگاں، تیݙی نرم انگلی میݙے ہاں دی سنگلی، تیݙی پیل چھݨکے ہلن ہاں دے مݨکے۔ تیݙا کھلا سینہ نجاتی سفینہ، عجب کوئی خزینہ، جیویں کوئی مزوری بچیندے درینہ، دیہاتی دی ستر اے یا غالب دے مصرعے۔ اے کھلدے ٹھکارے، اے پھل یا انگارے، پلک دے کنارے کھلے ہوئے سپارے۔ اے لک لک کے کھلݨا، کھلا کے نہ ملݨا، اے ݙدھ رنگے ݙنداں دے وچ ٻہہ کے چتھݨا۔ رتے لب شرابی، کتھوں سکھ گھدی اے اے ہندا مزاجی۔ اے لک لک کے کھلݨا، کھلا کے نہ ملݨا، اے ݙدھ رنگے ݙنداں دے وچ ٻہہ کے چتھݨا، رتے لب شرابی، کتھوں سکھ گھدی اے اے ہندا مزاجی۔ اے کمر ہے پتلی یا پتلی ہے نقلی، اے شرم آلیاں ڳالھیں یا شمع دیاں جھالیں، بھویں سنبھے سنورے تے بھلسن کئی بھنورے۔ بدن دے ابھاراں کنوں جندڑی واراں، میں ہک وار واراں، میں جند اپݨی ماراں، ولا جند سنواراں، تیݙے کولوں واراں، ایویں میں گزاراں صدی دیاں ݙیہاڑاں، ݙیہاڑاں ہزاراں۔ اے کمر ہے پتلی یا پتلی ہے نقلی، اے شرم آلیاں ڳالھیں یا شمع دیاں جھالیں، بھویں سنبھے سنورے تے بھلسن کئی بھنورے، بدن دے ابھاراں کنوں جندڑی واراں، میں ہک وار واراں، میں جند اپݨی ماراں، ولا جند سنواراں، تیݙے کولوں واراں، ایویں میں گزاراں صدی دیاں ݙیہاڑاں، ݙیہاڑاں ہزاراں۔ اے گردن تے تل اے یا گستاخ دل اے، اے سیندھ آلیاں چھلیاں یا کوفہ دیاں ڳلیاں۔ اے سیندھ آلیاں چھلیاں یا کوفہ دیاں ڳلیاں۔ کݙی فجری فجری جے پیریں تے نظری، جو کوئی شے مکین اے تاں میݙی جبین اے۔ اے لیلیٰ دی جھاتی یا زلف اچ پیشانی، اے لیلیٰ دی جھاتی یا زلف اچ پیشانی۔ میں کئی وار جاڳاں ایویں لڳدے خواباں توں ٻاہر آ کے بھاڳاں دے وچ آندے پئے او۔ میں کئی وار بھلاں زلیخا دا خواب اے یا گھر دی مہاڑی توں تساں لاہندے پئے او۔ کیا کہنے۔ تہاݙی بھرپور تاڑیاں دے وچ بغیر کہیں تبصرے دے تہاݙی دھرتی دا شاعر ہے، ݙوہڑے دا انتہائی خوبصورت شاعر ہے، تاڑی سݨویسن آخری۔ وچ عورت تمامے ݙٹھن، کون کونے تے جنت وچیندا کھڑے۔ کہیں کنارے قلندر رکوع وچ کھڑے، کہیں جا شاہ شمس جتیاں جڑیندا کھڑے۔ پیر انگاراں تے ݙے بت شکن عصر نو نال، نمرود دے کھل الیندا کھڑے۔ من مقلد تیݙا بھاہ دے بوتے دا ہے، کچی مٹی دے روڑے توں پرتے کھلو۔ نوح دا ٻیڑا یا تخت سلیمان نئیں، میݙے کاٹھی دے گھوڑے توں پرتے کھلو۔ کیا بات۔ میں ساجن واسطے پڑھی ہے مسدس اور ساجن کوں دعوت سٹیج ݙیندا پیاں۔ انتہائی خوبصورت شاعر، بھرپور سٹیجر اور تاڑیاں نال استقبال کرو۔ کئی قبرستان کمبائے، اوندے ویݨ توں ڈھیر ودھیک تاں نئیں۔ جیڑھے سور تے مومن حشر تھیسی، کہیں مل مزدور دی چیک تاں نئیں۔ جیڑھے سور تے مومن حشر تھیسی، کہیں مل مزدور دی چیک تاں نئیں۔ اور میرے بھائی ارشد بلوچ دا حکم، ہک ݙوہڑا میں دوبارہ پڑھدا پیاں کہ جیویں اجڑے ملک دی ملکہ کوئی آ سڑی ہوئی سیج تے کھڑدی ہے، یا در تائیں آݨ دیہاتݨ کوئی دھی بنری ٹور کے رڑدی ہے۔ اور ایویں تانگھ طلب دے تعزیے چا نت آݨ جلوس اچ وڑدی ہے۔ اساں مومن گنگے ٻاتے ہیں، تیݙی مونجھ مشاعرے پڑھدی ہے۔ اساں مومن گنگے ٻاتے ہیں، تیݙی مونجھ مشاعرے پڑھدی ہے۔ اور جیڑھے شاعر کوں دعوت ݙیندا پیاں، انتہائی بھرپور شاعر، اوندا ہک غازی قدم لاوݨے۔ شانی دی نذر انہاں قطعے پڑھن، میں ہک مسدس پڑھدا پیاں۔ اڄ علم نال گھروں کڈھݨے رنج و الم، اڄ مہاڑی تے غازی قدم لاوݨے۔ تھوڑی خاک شفا رکھ پنگھوڑے دے وچ، میں وی فطرس دے پر تے ملم لاوݨے۔ اڄ علم نال گھروں کڈھݨے رنج و الم، اڄ مہاڑی تے غازی قدم لاوݨے۔ تھوڑی خاک شفا رکھ پنگھوڑے دے وچ، میں وی فطرس دے پر تے ملم لاوݨے۔ اپݨی مشکل کوں مشکل دے وچ پاوݨے، اپݨے زخماں دے ہاں تے زخم لاوݨے۔ گھر دی کوئی لوڑ نئیں میں تے بہلول کوں، میں تاں کوٹھا وی پائے جو علم لاوݨے۔ گھر دی کوئی لوڑ نئیں میں تے بہلول کوں، میں تاں کوٹھا وی پائے جو علم لاوݨے۔ میݙی چھپری اتے چھاں کوں چھڑکݨ کیتے، جیویں جبریل دا پر ہے ہلدا کھڑے۔ اوکھے وقت اچ علم دو جو ݙٹھم لڳئے، جیویں غازی بنیرے تے کھلدا کھڑے۔ اوکھے وقت اچ علم دو جو ݙٹھم لڳئے، جیویں غازی بنیرے تے کھلدا کھڑے۔ میں نظم نہ پڑھݨا چاہندا، ثمر بھائی فرمائش کیتی ہے ہک نظم دی، میں سݨویندا ہاں۔ استاد شہباز صاحب چاہندے پن کہ میں تھوڑا جیہا وقفہ ݙیواں۔ نظم ہے ہک تریجھی مخلوق، او تہاݙی نظم دے ہی۔ تریجھی مخلوق دا عنوان ہے کہ کل بکھر گھوڑا چوک دے وچ ہک ہوٹل نال چبارے تے ہک مورت ویݨ کریندی ہئی، کھڑی واہ دے نال الیندی ہئی۔ کل بکھر گھوڑا چوک دے وچ ہک ہوٹل نال چبارے تے ہک مورت ویݨ کریندی ہئی، کھڑی واہ دے نال الیندی ہئی۔ اے تھل دی واہ جھولے ݙے، میݙے ہاں کوں ڈھیر اٻائن پئے، میݙی تلیاں وچ تڑپائن پئے، میں تݨیاں کھول کے ٻاہندی ہاں، تیݙی تانگھ تنگیندی راہندی ہاں۔ میکوں مالک شاید وسار ݙتے، میکوں ماء پیو ڄا کے بھل ڳئے ہن۔ میݙے حال تے شیشہ روندا ہے، میݙے ہوٹھ تے سرخی کھلدی ہے، میݙا جسم غلاظت پی ڳئی ہے، میݙے شوق غریبی کھا ڳئی ہے۔ واہ، واہ، واہ۔ میں تݨیاں کھول کے ٻاہندی ہاں، تیݙی تانگھ تنگیندی راہندی ہاں، میکوں مالک شاید وسار ݙتے، میکوں ماء پیو ڄا کے بھل ڳئے ہن، میݙے حال تے شیشہ روندا ہے، میݙے ہوٹھ تے سرخی کھلدی ہے، میݙا جسم غلاظت پی ڳئی ہے، میݙے شوق غریبی کھا ڳئی ہے۔ میں چار صحیفے چھاݨ ݙتن، میݙی کہیں سورت وچ صورت نہیں، میݙا کہیں آیت وچ قصہ نہیں، میݙا کہیں مخلوق وچ حصہ نہیں۔ میں تحقیق دی ڳالھ کیتی ہے۔ میں چار صحیفے چھاݨ ݙتن، میݙی کہیں سورت وچ صورت نہیں، میݙا کہیں آیت وچ قصہ نہیں، میݙا کہیں مخلوق وچ حصہ نہیں۔ تیݙے حاجی سارے ݙیکھ گھدم، تیݙے پاک نمازی ݙیکھ گھدم، تیݙے خاص معزز ݙیکھ گھدم، جیندی میل کچیل لکیندے ہوئے میݙے ہاں تے نیل چھپی ڳئے ہن، میݙے دانگ گواہی تھی ڳئے ہن۔ کݙی جیکر توں اسمان ونڄیں، یزدان دے در تئیں پہنچ ونڄیں، میݙی ݙو ڳالھیں اوکوں آکھیں چا۔ تیݙے گھر دیاں شوخ دیواراں ہن، مخلوق دیواراں کھاندی ہے، تیݙی روٹی عزتاں کھاندی ہے، تیݙی بکھ شلواراں کھاندی ہے۔ تیݙی بھرپور تاڑیاں دے وچ تشریف۔